فقردو عيكونن كاب سماي سمايا سوردكا نعيك تجفن نعي مسكن فقرخا كديلوكا نموتي كتموت صوري كنت تروح فقرك كديلوكا تعرفي كتلوتو نموتي كتموت صوري كنت تروح فقرك كديلوكا تعرفي كتلوتو فقريخا فقري كابز بينو خان العلي فقريخا مسخا يلا سمسن آخا نايلوم مصنعتنا كاب لوقاس 19 كاب حدك ساب 27 زلويو بمجمرتا كاب حدك ساب 10 زلو حساب انبيبه خجمره بدحريونا اصلكو خيده كبرن غويتا يكون يسوس ابياريكو اتيو باا حلفه انه زكيو زسمو سبعي نبره نسو حلقه تغوتيو حبتامونيو نيسوس كا ايناي مخانو خريو يدلي نبره قمتو حصير سلازنبره خا كبزحت حزب زتلعله مخال سعانه محلافو بؤسل نبره مو قدميت غويو كريو نابساغلا حخوره يسوس دما ابتا بوتا مسبصحه انقعريرو طميتوس زكيوس لومي ابيت كاخو علي غباني مو قلطيف كا ورد بلو قلطيفو ورده تحغوسون تقبلو زي مسرأي دما ابيت حط سب اي كوعل اتو الوم كلاتهم اعزمزمو زكيوس كاتنسيو غويتاي انه فرقاطريتين دخاتاتهب غلز عمصكو انتلون 4 اصف فاديو بله يسوس دما ودسب نطفو خدلين كدحنن يزمص امو نسخا خا ود ابراهام سلازخونكا لوم نزابيت زيا مدحان كولن لابلو كبرن غويتا يكون كندي دزبل قالي اي انتوي بزعبا ياريكو يوبا تزاري بونيرو اندحر سمي همو اندغنا دما الاجاون كزارب سمي انا يالنا ياريكو كاب يروشاليم استات 25 كيلومتر ابيداري اتركب كتما سبات دما نا يروشاليم كخدو خلو بياريكو غيروم يحلفون نيروم يسوسون غعزو ناب يروشاليم غصو سلازنبرايو بياريكو زحلف زلو مالتي نام معرف 18 قطر 31 كيدنا كننبب كلنا يسوس نابي غصو يخيد كم زلو بغلص ينغرناي انتي بلنا نتوم 10 تخلته وسيدو دما انه ناب يروشاليم ندي بالنا نابي زخيد نيرو يسوس كريستوس ناب يروشاليم اتي بزعبا ودسب اب نبيات تتصحفه كله خاخ فصامي الوم نيري ناب يروشاليم غصو انداخده ايو اغره منغدو فقادابو نافصمه زخيد زلو خبرن غويتا يكون ناب يروشاليم انداخده خلو نمن وي مسمن تراخيبو مس زكيوس زبحال حلقه تغوتي حبتام ايهود سب اي تراخيبو مالتي زكيوس مالت انتاي مالتيو ترغوم ناي سمو ناي زكيوس مالت ترغوم ناي سمو انتاي مالتيو صوري نصوح يواه زي غوادا مسكين مالتيو ناي زكيوس زبل ترغوم ناي سمو اندحر انتاي مالتي اندحرينا صوري مالتي نصوح ويدما يواه زي غوادا مسكين مالتي كم سمو مخانو خا مس يسوس مستراخه زرعيو تغبارات بدنب يገልጾي زكيوس نيسوس ايناي مخانو كريو يدلي كم زنبره زقال زي نغرناي از دليت جن سقيلو زتفطر ايكونن حقيدو قدسانه كم زنزقال ننبو زلونا نزكيوس كاب سفرو خنقساز غبرو نغر كم زلوينا كاب زقال زي كنردا نخل نيسوس كريو كاب تحنطيه از سبزي بزعبا يسوس زسمعو نغر كم زلو بقليلو كنردا نخلينا زكيوس نيسوس كريو مس مصا كاب بزحت حزب استلعله نتخريو يلو سرحو كبرتو حديغو زمصالو يسوس كريو ايكالن ولا كان يسوس كيريو قمتون اتكوب حزب انتكلكلو
ዘኪዮስ በዝከይ ተታሐዘ ንኢየሱስ ክሪኦ ካለ ነገር ክበላሃት ኮሎይና አብዝንርኢ ዘለና ክብርን ጎይታ ይሁን ካብ ዘኪዮስ እንታይና ንመሃር መስልኩም ቅዱሳን እንድሕር በቃ ድሌት ካብ ዘኪዮስ ካብና ህይወት ዘኪዮስ እንመሃሮ እንታይ እንድሕር ኢልና ቆራጽነት ውሳኔ ጽንዓቲና ንመሃር ሓቀይዶ ቅዱሳን ዘኪዮስ እቶም ኣብ ቅድሚኡ ዝጸንሕዎ እንቅፋታት ንኢየሱስ ካብ ምርኣይ ኣይዓገትዎን ሓቀይዶ ንዘኪዮስ ኣብ ቅድሚኡሲ እንቅፋታት ነይሮም ነቲ ክሪኦ ተሓንጪ ዝመጸ ኢየሱስ ንኸይሪኦ ዝኽልክሉ ዝብድሑ ነገራት ሽግራት ነይሮም እዮም እሱ ግን ኣይዓገቶን ንኢየሱስ ነቲ ክሪኦ ኢሉ ዝወጸ ካብ ቤቱ ኩሉ ነገሩ ገዲፉ ዝመጸ ኣይዓገቶን እንታይ ደኣ እቲ ዝተጓነፎ ጸገማት ከም ዝበላሓት ገይርዎ አሜን ክበላሓት ገይርዎ ከምቲ ኣብ ዓለም ኮለና ንብሎ ዝነበርና ወይ ክበሃል ሰሚዕና ዝነበርና እንታይ ይብል ድሕሪት ድሌት እንድሕር ኣሎ እንታይ ይብሉ መንገድሎ ይባሃል ሓቀይዶ ሰሚዕኹም ኣለኹም ከምኡ ክበሃል ድሌት እንድሕር ኣሎ መንገድሎ ይባሃል ዘኪዮስ ድሌቱ ንኢየሱስ ምርኣይ ስለዝነበረ ንኢየሱስ ንምርኣይ እቲ ዝነበሮ ሓላፍነት ክብሪ ከዓገቶ ነቲ ክገብሮ ዘለዎ ነገር ይገይሩ ክብሪ ንሽሙ ይኹን ከምቲ ክነንብቦ ጸናሕና ዘኪዮስ ተራሰብ ኣይኮነን ዘኪዮስ ሓለቃ ተገውቲ ሓብታም ሰብኣይ ይኹን ደኣምበር እቲ ዝነበሮ ስልጣን ኮነ ሓብቱ ንኢየሱስ ከይሪኦ ኣይከልከሎን كم حدا تراسب ككتر دليت تلعله نيسوس نمرأي نفسجلا كحكور كله نريو أكتر بعتقنا نبي كلنا نتعب لنا محلافو بقو نبرمو كدميت جويو كريو نفسجلا حخوري بلنا نفسجلا كحكور زجبرو حدا نجري نسوها انتاي اندهر إلنا اتي اوشتو زنبرا كتور دليت حق انيا دليت آمين نزكيوس كاب بكا نيسوس كريستوس نمرأي نابساقلا كو حقور زغبرو زدرخو نگر انتاي اندهر إلنا كتور دليت ويدما حق انيا دليتي نتأكوب هزبي ندحريت حديقو نيسوس كريو نابساقلا كو حقور غيرو ندحر أوشتنا حق إنيا دليت هالو كاب دليتاتنا كعنقفنا زخ النجر منم نجر كم زي هلو إنا كاب زخفلي نمهار نزكيوس نبي يسوس كمت زجبرو اتي أوشتو زحادر حق إنيا دليتي نت دليتو كيركب أب قدميو انقفاتات نيروميو زكيوس جن نت انقفات سجيرو نت لبوز دلي نجر كجبر كله نري مالتي أما صحف قدسنا أب تنبيت إرمياس إسران شعتنا عسر سلسة كم زبل قالالو بملو لبهم انت دليهم نس كتدليوني كتراخبوني نيخم يبل آمين بملو لبهم انت دليهم نيس كتدليونين كتراخبوني يخم يبل اندحري بملو لبنا نحد نجر دلينايو زين رخبلو منجدي يلا زكيوس دليتو نيسوس مرأي سلازنبرة اتزدليو خوينولو دليتو تراي زي كونس رخيبو كابتس تتصبيون لعليو خوينولو خبرن قويتا يخون كم تابي أقوى 4 شمون تنتهي بلناسي نأملا قربو نسون قربوكمي أتوم حاتيان أداوكم أصري أتوم سب كل تلبون لبوكم أنصحيب لنا زكيوس نبي يسوس مسك أربا قويت هذا ما مليسو قربو خلون ري ناي زكيوس دليت نيسوس مرأي تراي نيرو ريو نابغزو خي تراي نيرو مدبو قويت هاجن نت نعو كريلو واغا زخفل زكيوس مرأي تراي أخول أيكونن ناب بيت كون كأتي جبأ نيلو ناب بيت زكيوس آتي خبرن قويتا يخون سمعوني هذا نجر هذا مستر كنجركم نيسوس كريستوس ناب بيتو زأتو وسب تاريخو هيوتو يلوت يو آمين زي لوت قلو من قد يلا نقويتا عند حرقتنا يو قويتا حق ناب جيتنا عند حرقاتي لوت الله خبرن قويتا يخون
يسوس دما أبتا بوتا مسبت عنك عريرو تأميتوس زكيوس لومي أبيتكا خو علي جبأنيو موك ألتيفكا ورد بولو ألتيف ورد تحقوسون تقبلو يبلنا لوك أسات شعتك حموشتن شدشتن كتر حموشتن ببخولنا عزي أنا خم ببخولو عزي بحزبلني زكيوس حال نجر تراي زفلت نسوخ أنتايو نسو نيسو زبهال من مخانو خري ممتصو تراي زفلت حق إيدا قدوسا بقويتا كمز ترعاية بقويتا فلت مخانو يفلت النيرو كبرنو قويتا يخون يسوس أبتا زكيوس حقيرو الله زنبرت ساقلا مسبت قال أملاخ تايب لنا عنك عريروت أميتوس زكيوس لومي أبيتكا خوالي يقبأني مو كالتيفكا ورد بولو يبلنا زقرب نغاري زكيوس بزعبا يسوس سميعون يسوس من مخانو خرئي نقول نغاريو حاديقو نابتي يسوس زنبارو اللو سفرا ملسي زكيوس حاد نغار تراي زفلت نسو خانتايو نسو نغويتا خرئي ممتو تراي زفلت غويتا جن بزعبا زكيوس زي كونس نزكيوس بسومي زفلت خبر نغويتا يكون آمين غويتا نعين نأخاتكمن بإنفورميشن يكون زفلتنا صبوك غيري زفلتنا خبر نغويتا يكون غويتا اسمن نغيرو زكيوس كم زبهال أبتا بوتا مسبت عنك عريرو كونه يلو عنك كحكور ريودي اي رأيون بتي كل زفلت ما ننتو جن أبتا بوتا مسبت غويتا ناب سماي أميتو نابتي زكيوس حاخيرو اللو زنبرا سفرا أميتو بسمو تسوي عوق زيابير شمي بارك ننفسو كفنا اتنملخو أملاخ بسماتنا يزيسوا عنا آمين نحنا أب غويتا فلوت آتنا يسوس كريستوس غويتا أي آمين دو سابات كيفلتونا يخو ليهم سابات بزعبانا خفلتو خوليهم غويتا جن أتأبيقو يزفلت أنا خبرن شمي يخون غويتا أبتا زكيوس زنبرا لا سفرا مسبت أحن زكيوس بسمو تقويعو أبيتكا خو علي قبأني إيلو سابات كيفلتونا يخو ليهم أب غويتا جن فلوت آتنا كغد فلكو مفتو لهم معالتي زكيوس غويتا بشمو خمز فلتو أي فلت النيرو غويتا جن بشمو خطسو أخولو نرئي كبرن شمو يخون غويتا نتوم بلب زدليو قرب أملاخ سلزخونه نتغريو تحانت إزمت زكيوس غويتا بعلو تأميتو آمين نتغريو تحانت إزمت زكيوس غويتا انتايرو بعلو تأميتو آمين حجون غويتا نتوم بلبي زدليو سبات قرباي زكيوس نتز تقبلو غويتا كقبلو خلوينا دما أبزنري آمين غويتا يتقبلو نعين النفس وكفنا غويتا يا قديمو تقبلنا خبرنا غويتا يكون زكيوس نغويتا معاسي تقبلو اندحري لكم غويتا مستقبلوي قدم زكيوس نغويتا مقبالو غويتا يو نزكيوس كم تازلو تقبلو كمو هان نفس وكفنا قدمي نحنا نغويتا مقبالنا نسو يتقبلونا ازي كنزنقعو زيبنا قداي خبرنا غويتا يكون ودر شو عاد انتهي بلنا إذا مسرعيو دما أبيت هات إساب أي كوئل عاتو إلوم كلاتهم أعزم زموي بلنا كلاتهم أتي إذا مسرعيو زبلك قال نينا يزمل كتا اندحر إنا نزكيوس مقبالو أبي زكيوس كوئل ما عدخ أورس مئتاوي نتسابتي نتوم سابات نتوم أبزوريا يسوس زنبرو سابات كأزمزمو زغبرو كأزمزمو زغبرو نغر انتا اندحر إلنا ودسب نابزا مدري زمت قالو كأند علامة سعان مفلاطومي أي مسلكو من قدوسان نايقويتا أبيت زكيوس مئتاو زمتو لوت سعان مرآيهم يوم كلاتهم أعزمزمو زكيوس قدمي نغويتا وي مسغويتا مرخابو زنبرو هيوت كفو خوني خئلي نسو حلف تاريخي امين نسو كسع غويتا بيتو زاتو يغزابير شمي بارك اتزقدس دحريو زلو هيوتيو
ዘኪዮስ ቅድሚ ንጎይታ ምርካቡ አማጽ ነይሩ ኸውን ይኽእል ንህዝቡ ምስሮማውያን ኮይኑ አማሪርዎም ክኸውን ይኽእል ንሱ ግን ክሳዕ ጎይታ ናብ ቤቱ ዘአቱ ዝነበረ ህይወት አሜን ዶ ስለዚህ በቲ ቅድሚ ሕጂ ቅድሚ ናብ ጎይታ ምምጻና ዝነበረና ህይወት ማንም ክኸሰና አይትፍቀዱሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ንሱ ሕሉፍ ታሪኽናዩ እወሆም ኡኔርና ሎሚ ግን ኮም ይኮናን ኢየሱስ ጎይታዬ ዘኪዮስ ልክ ንጎይታ ናብ ቤቱ መሳእተዎ አብ ህይወቱ ለውጥ መጽዩ ንዘኪዮስ ምድሃን ኮይኑሉ ካብቱ ዝኸደሉ ዝነበረ መንገዲ ብፍጹም መምላስ ክምለስ ኮሎ ኢና ንርኢ ዘለና ኸብርን ጎይታ ይኹን ኣብ ቁጥር 8 ነዚ ነገር እዚና ጎሊሁ ንሪኦ ዘኪዮስ ከአንታ ይብለና ዘኪዮስ ካ ተንሲኡ ንጎይታ ጎይታይ እነሆ ፈረቃ ጥሪተይ ንድኻታት እህብ ገለ ዘዓመጽኩ እንተለውን 4 ዕጽፍ ፈዲዮ በሎ ብለና ጎይታ ነቲ ሐቀኛ መምላስ ናይ ዘኪዮስ ምስራአየ እንታይሉ ኢየሱስ ድማ ወድሰብ ንጥፉ ክደልን ከድሕኒን ዝመጸሞ ንስኻኻ ወዲ አብርሃም ስለዝኾንካ ሎሚ ነዛቤት እዚኣ ምድሃን ኮነላ በሎ ይብለና ኢየሱስ ጎይታይ እዚ ተሐቀኛ ወንጌል አሜን ዶ እቶም መዕዘምዘምቲ ዘዕዘምዘሙሉ ቀንድ ምኽንያት ተልእኾ ወይ ጻውዒት ናይ ኢየሱስ እንታይ ምዃኑ ሰዓን ምፍላጦም ሎሚ ነፍስ ወከፍና ከም ኢየሱስ ኣብ ጥፉኣት ክነተኩር ከም ዘሎና ከዘኻኽር ፈቱ ጎይታ ንጥፉኣት ክደልን ከድሕንን ይመጽዩ ንዓይን ኣኻትኩምን ነቲ ብኡ ዝጀመረ ናይ ጥፉኣት ምድላይን ምርካብን ስራሕ ብዘይ ወዓለ ሕደር ክንፍጽሞ ይግባአና ሎሚ ቤተ ክርስቲያን ተልእኾኣ ረሲዓላ ሓቀይዶ ኣብ ዘይረብሕ ነገር ተሸሚማላ ነፍስ ወከፍና ብውልቂ ይኹን በቤተ ክርስቲያን ደረጃ ናብ ተልእኾና ክንምለስ አቡ ጥራይ ክነተኩር ይግባአና ጎይታ ንነፍስ ወከፍና ይርዳአና ሎሚ ብዙሓት በጅምላ ናብ ሲኦል ኣብ ዝኸዱሉ ዘመን አነ ንስኻትኩምን እቲ ሐቀኛ ወንጌል ሒዝና ኮፍ ምባልና ዘሕዝኒ ሎሚ አተኩሮና ኩሉ ሓምናን ቀልብናን ኣብቶም ብፍላጥ ይኹን ብዘይ ፍላጥ ኣብ መንገዲ ሲኦል ዘለው ኸውን ኣለዎ ናይ ጎይታ ኣብ ቤት ዘኪዮስ ምእታው ንዘኪዮስ ኮነ ነቶም ተዓዘብቲ ኣጋጣሚ ክመስል ይኽእል ብጎይታ ግን ከምኡ ይኮነትን ታመዓልቲ ብጎይታ ዝተቆጽረት መዓልቲያ ነይራ ጎይታ ምዘኪዮስ መለኮታዊ ቆጸራ ነይርዎ ስለዝኾነ ኸኣዩ ምድሃን ነታ ቤት ዝኾነላ ኽብርን ጎይታ ይኹን ዘኪዮስ በሐቂ መምላሱ ብምንታይና ንፈልጥ እንድሕር ኢልና በቲ ኣብ ቅድሚ ኢየሱስን ኣብ ቅድሚ ቶም ኩሎም ህዝቢ ዝተነስሖም ንሳህ ዘኪዮስ ንጎይታ እንታይ ኢልዎ ፈረቃ ጥሪተይ ንድኻታት ህብ ኢሉ እዚ ኸይኣክል ድማ ገለ ዘዓመጽኩ እንተለውን 4 ዕጽፍ ፈዲዮ ብምባል ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ቃል ከኣቱ ኾሎ ንሪ እዚ ዘርኤና እንታይ እንድሕር ኢልና ዘኪዮስ በሐቂ ናብ ኣምላኹ መምላሱ ዘርኤና በሐቂ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትና እንድሕር ኣትዩ ናይ ህይወት ለውጢ ዝመጽ አሜን ዶ ናይ ዘረባ ለውጢ ይኮነን ዝመጽእ ናይ ህይወት ለውጢ ዝመጽእ ተርን አራውንድ ይዝኸውን ኣብ ህይወትና ቅድሚ ሕጂ ሰባት ብኻልእ ነገር ይፈልጡና እንድሕር ነይሮም ንኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትና ምሰእተናዮ ግን እቲ ናይ ቅድሚ ሕጂ ህይወትና ታሪኽ ይኸውን በሐድሽ መንገዲ ንመላለስ ሓቀይዶ ቅዱሳን ሓደ ሰብ በሐቅ ምልዋጡ በኸመይ ጌርና ኢና ንፈልጥ እንድሕር ኢልና በቲ ኣብ ህይወቱ ዝረአይ ነገር በቲ ዝዛረቦ ነገር ኣይኮነን በቲ ኣብ ህይወቱ ዝሃውኑ ነገራት ሓደ ሰብ በሐቅ ልውጥ ምዃኑ ወይ ድማ ከም ተለወጠ ክንፈልጥ ንኽእል ኢየሱስ ጎይታ ነቲ ጎይታ ኣብ ቁጥር 9-10 ተዛረበው ብጥንቃቄ እንድሕር አንቢብናዮ ሓደ ኣገዳሲ ነጥቢ ኣብኡ ንረክብና ቅዱሳን ኢየሱስ ድማ እንታይ ኢሉ ወድሰብ ንጥፉ ክደልን ከድሕንን ዝመጽእሞ ንስኻ ወዲ አብርሃም ስለዝኾንካ ሎሚ ነዛ ቤት እዚኣ ምድሃን ኮለላ በሎ አንቶይ እንድሕር በደንብ ኣስተቢልኩምላ ምንጭ ሓፍትና ነዛ ሐሳብ ዝተንኪፋቶላ
ክብር ንጎይታ ይኹን ጎይታ እንታይሉ ሎሚ ነዛ ቤት እዚኣ ምድሓን ኮነላ ኢሉ እግዚአብሔር ይመስገን እዚ ቃል እዚ እንታይ ማለት ምዃኑ ክርዳአና ኣለዎ አሜን ዶ ጎይታ ናብ ህይወት ነፍስ ወከፍና ክመጽእ ኾሎ ሙሉ አጀንዳ ሂዙ ዝመጽእ ንዓኻ ጥራይ ክረክብ ኣይኮነን ዝመጽእ ንዓኻ ዳ ወይ ንዓኽ ዳ ኣቀዲሙ ረኺቡ ክንበር አጀንዳኡስ ኣብ ቤተሰብካ ኣብ ዘርእኻዮ አሜን ዶ ክብር ንጎይታ ይኹን ኣብታ ኢየሱስ ዝኣተወላ ቤት ዘኪዮስ ጥራይ ዘይኮነ ዝድሕን ኣብታ ኢየሱስ ዝኣተወላ ቤት ዘኪዮስ ጥራይ ዘይኮነ ዝድሕን ብናይ ዘኪዮስ ምምላስ ኣብታ ቤት ንዘለው ቤተሰብ እንኮላይ ምድሓን ዝኸውን አሜን ዶ ምልዋጥ ናይ ዘኪዮስ ንብዘላታ ቤተሰብ ከም ዝጸልዋ እንኮላይ ጎይታ ብቃሉ ተዛሪቡ እቲ ንስኻ እመን ንስኻን ቤትካን ክድሕኑ ኢኹም ዝብል ቃል እዩ ኣብ ቤት ዘኪዮስ እንኮላይ ዝፍጸም ዘሎ አሜን ዶ ናይ ጎይታ አጀንዳ ንዘርአና ሁሉ ዘጠቃለለ እግዚአብሔር ሽሙ ይባረክ ኣብ ግብረ ሐዋርያት 16:31 ጳውሎስን ሲላስን ነቲ ሓላው እሱራት ዝኾነ ምእንቲ ክድህን እንታይ ክገብር ይግባእ ንምስበሎም እንታይ ኢሎሞ ንሳቶም ከአይብለና ብጎይታ ኢየሱስ እመን እሞ ንስኻን ቤትካን ክድሕኑ ይኹም ይበልዎ ንሱ ይአሚኑኮ ንስኻ ምስ አመንካ አባኻ ይትምድሓን ጀሚሩ ምር አባኻ ደው ዝብል ነገር ኣይኮነን ዝብል ተስፋይ ዝበና ዘሎ ጎይታ አሜን ዶ ቤተሰብና ዘይደሓኑ ሰባት ዘለና ኣብዚ እዚ ተስፋዚ እሙኒ ነዚ ተስፋዚ አጽኔዕና ክንሕዞም ኣለና ናይ ክርስቶስ አጀንዳ ንብሙሉእ ቤተሰብና ዘጠቃለለ አጀንዳ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንዘርአና ዘጠቃለለ አጀንዳ ስለዚህ ወንጌል ናባና ክመጽእ ኾሎ እቲ ናይ እግዚአብሔር አጀንዳ እታ ቤተሰብ ብምልአ መታን ክድሕኒ ጎይታ ስለዚህ ነዛ ቤት እዚኣ ምድሓን ኮነላ ኢሉ ዝበለ ኢየሱስ ጎይታይ ጎይታ ኢየሱስ ነቦ ክትርኾ ንኃጢአትና ክመውት ነቶም ብስሙ አሚና ንመላለስካ አርአያ ኾነና ይመጽ ነዞም ነገራትካ ክገብሮም ኮሎ ኢና ኣብዚ ንርኢ ዘለና ኢየሱስ ጎይታይ ጎይታ ቁጥር 10 እንታይሉ ወድሰብ ንጥፉእ ክደልን ከድሕን ዝመጸ ይብለና እታ ንጥፉእ ትብል ቃል ነስምረላ ቅዱሳን ጎይታ ይባረኩም እታ ንጥፉእ ትብል ቃል በቢጫዲ በቀይሕ ዲዩ ማርክ ግበሩላ ምክንያቱም ቁልፍ ነገር ስለዝኾነት ማለት እዩ ንጥፉእ ክብለና ሆሎ እንታይ ዘሪኤና ቅዱሳን ነቶም ናቱ ከም ዝነበርና ግን ከኣ ካብኡ ከም ዝጠፋኣና ይዘመልክት አሜን ዶ ንሕና ናይ ሰይጣን ኮይና ኣይንፈልጥን ኢና ንሕና ክንፍጠር ክንውለድ ኮለና ናይ ጎይታ ኢና አሜን ዶ ጠፊና yoina እምበር ንሕና ናይ ጎይታ ኢና አሜን ዶ ፍጥረት ዘበለ ንጎይታ ዝተፈጥረ ወላ ቆይትፋ እምበር ዋንነት ናቱ እዩ ንኣብነት ሕጂ ንኣብነት ሓደ ብራስሌት ወዲቁ እንተዝረክብ ኣነ ወዲቁ ስለዘረኸብኩሞ ስለዝወሰድኩ ናተዩ ማለት ኣይኮነን ናተይ ማለት ኣይኮነን ሓቀይዶ እቲ ብራስሌት ወላ እኳ ካዋኑ እንተጠፍአ ዋንነቱ ግን ናይ ካሊ ብተመሳሳሊ ኣብዚ ጎይታ ንጥፉእ ክደልን ከድሕን ክብል ኮሎ ዘይናቱ ኣይኮነን ዝደሊ ዘሎ ናቱ ዝነበሩ ግን ካዝጠፍኡ ንኦሚዩ ክደልን ከድሕንን መጽ ይኽብሩን ጎይታ ይኹን ንሕና ጠፊና ዝነበርና ዝተረኸብና ሰባቲና ክብሩን ጎይታ ይኹን እቶም ዝተረኸብና ክብሩን ጎይታ ይኹን ገና ጎይታ ዝደልዮም ሰባት ስለዘለው ግና ንሕናውን ኣብዚ ናይ ምድላይ መስርሕ ክንዋፈር ከም ዘሎና እዩ እዚ ክፍል እዚ ሎሚ ንዓይና ኣኻትኩም ዝምህረና ዘሎ አሜን አሜን ስለዚህ ኣብ ምጥፋ ኣብቶም ዝጠፍኡ ምድላይ ኣብ ትመስርሕ እዚ ኣብዚ መስርሕ እዚ ክንዋፈር ንዓይና ኣኻትኩም ጎይታ በዝቃል ገይሩ ዛረበና ኣሎ ካብ 11-27 ድማ ከም ዝብል ንሳቶም ክሰምዑ ኾለው ድማ ናብ ኢየሩሳሌም ቀሪቡ ነበረሞ መንግስት አምላክ ከኣ ብኡኡ ከም ትጋሃድ ይመስሎም ስለ ዝነበረ
ወሲኹ ምስላ ተዛረበ ስለዚህ በለ ሓደ ውሉድ ጨዋ መንግስት ተቀቢሉ ክምለስ ናብ ርሑቕ ሃገር ከደ ንዓሰርተ ባሮቱ ጸዊዑኻ ክሳዕ ዝመጽእ በዝንገዱ ኢሉ 10 ምና ሃቦ ደቂ ዓዱ ግና ጸልዕዎሞ እዚ ክነክሰና ይንደሊና ኢሎም ደድሕሪኡ ለኣኹ ኮነ ድማ መንግስት ተቀቢሉ ምስተመልሰ ነቶም ወርቂ ዝሃቦም ባሮቱ ክንደይ ዝኣክል ከም ዝረብሑ ክፈልጥ ክጽውዑሉ ኣዘዘ እቲ ቀዳማይ ጎይታይ ምናኻ 10 ምና ወሊዳ ኢሉ ቀረበ ንሱኻ ኣታህያዋይ ባርያ ጽቡቅ ገበርካ ብሂደት እሙን ከንካ ሃሞ ኣብ 10 ከተማ ተሸየም በሎ እቲ ኻልኣይ ድማ ጎይታይ እታ ምናኻ 5 ምና ወሊዳ እናበለ መጸ እዚ ድማ ንስኻውን ኣብ 5 ከተማ ተሸየም በሎ ሓደ ካልእ ድማ ጎይታይ ዘይንበርካ ተልዕል ዘይዘራእኻ ተዓጽድ ሓያል ሰቢኻሞ ፈሪሕካስ እዛ ኣብ ቁራጽ ዓለባ ቋጺረ ዘጽናሕኳ ምናኻ ነህልካብ እናበለ መጸ ንሱ ድማ ኣታኣኩይ ባርያ ከምተ ኣፍካ ዝበሎ ፈርደካ ኣለኹ ኣነ ዘይንበርኮ ዘልዕል ዘይዘራእኾ ዝዓጽድ ሓያል ሰብ ምዃነይ ፈሊጥካ ኮለኻ ስለምንታይ ዳ ነቲ ወርቀይ ኣብ ሸረፍቲ ዘይንበርካዮ ኣነ መጽ ምስ ወለዱ መወሰድክዎ ነይረ በሎ ነቶም ኣብኡ ደው ዝበሉ ሰባትካ እታ ምና ግድፎሞ ነቲ 10 ምና ዘለዎ ሓብዎ በሎም ንሳቶም ካ ጎይታይ እትስ 10 ምና ኣለዎ በልዎ ንሱ ድማ ንዘለዎ ዘበለኽ ወሃቦዩ ነቲ ዘይብሉ ግና ታዘላቶ ኳ ክግድፎም እብለኩም ኣለኹ ነዞም ኣነ ክነክሶም ዘይደልዩ ጸላእተይ ግና ናብ ዝምጽኹም ኣብ ቅድመይ ሕረድዎም በለ ይብለና እቲ ቀንዲ ኢየሱስ ነቲ እኩብ ህዝቢ ብምሳሌ ክዛረቦም ዝተገደደሉ ምኽንያት እንታይ እንደሕር ኢልና ሓደ ኢየሱስ ናብ ኢየሩሳሌም ገጹ ይቀርብ ብምሕላው ኾን ኮሎ እቲ ኻልኣይ ነጥብ ድማ እቶም እኩባት ህዝቢ እታ መንግስቲ ኣምላኽ ብኡቡ ክትገሃድ ይጽበዩ ብምንባሮም ከምዚ ኣብ ዓድና ነዳይ ሲናይ ልቦሃል ልምዲ ዝበሃል ኢየሱስ ኣብ ምሳሌ እንታይ ኢሉ ሓደ ውሉድ ጨዋ መንግስቲ ተቀቢሉ ክምለስ ናብ ርሑቕ ሃገር ከደ ይብለና ቅድሚ ምኻዱ ግን እንታይ ገይሩ ን10 ባሮቱ ጸዊዑ ክሳዕ ዝመጽእ በዚ ንገዱ ኢሉ 10 ሚና ሂብዎ ቶም ደቂ ዓዱ ግና ስለዚ ጸልዕዎ እዝን ክነግሰና አይደልን ኢሎም ከኣ መልእኽቲ ከም ዝለኣኹና ኣብዚ ክፍሊ ክነንብብ ጸኒሕና እቶም ከይነግሶም ዝደለዩ ሰባት ዋላኳ ከይነግሶም መልእኽቲ እንተለኣኹ እቲ ውሉድ ግና መንግስቲ ተቀቢሉ ከም ተመልሰ ይነግረና ነቶም ገንዘቦ ዝሃቦም ድማ ክጸባጸቦም ኮሎ ንሪ ወላኳ ድሕሪ ክንደይ ከም ተመልሰ እንተዚ ተጻሕፈልና እቶም ምና ዝተቀበሉ ሰባት ግና በቲ ምና ክሰርሑ እኹል ግዜ ከም ዝነበሮም ካብቶም በቲ ምና ዝነገዱ ሰባት ብቐሊሉ ክንርዳ ንኽእሊና ማለት ኢየሱስ ጎይታይ እቲ ቀዳማይ ጸብጻቡ ከረክብ ኮሎ እንታይ ኢሉ ጎይታይ ምናኻ 10 ምና ወሊዳ ኢሉ ነገርዎ እቲ ጎይቱ ድማ በቲ ነገር ስለዝተሓጎሰ ኣታሕያዋይ ባርያ ጽቡቅ ገበርካ ብሂደት እሙን ኮይንካ ሃሞ ኣብ 10 ከተማ ተሸየም ክብሎ ኮሎ ንሪ እቲ ኻልኣይ እውን ብተመሳሳሊ በቲ ዝተውሃቦ ምና ነጊዱ 5 ምና ከም ዝረብሐ ነቲ ጎይቱ ነጊርዎ ጎይቱኻ ብተመሳሳሊ ኣብ 5 ከተማ ተሸየም ክብሎ ኮሎ ንሪ እቲ ሳልሳይ ግና ምና ተቀቢሉ ክነሱ ኣብቲ ነቲ ሚና ክህቦ ኮሎ አይደልን ክብል እንዳኻለ ጽቡቅ ጌርኩም ስምዑ ክቅበል ኮሎ ድሕር እዚ ሰብ እዚ ሰብኣይ ዘይዘርኦ ከም ዝወስድ ወይ ድማ ብዛዕባ እዚ ሰብኣይ እዚ ጽቡቅ ኣፍልቕጦ እንድሕር ነይርዋ አይደልን ክብል ይኽእል ነይሩ ነቲ ምና ተቀቢሉ በቲ ዝተውሃቦ ግዜ ምንም ከይገበረ ጸኒሑ ነታ ዝተቀበላ ምና ምንም ከይሰራሓላ ነቲ ዝሃቦ ጎይቱኡ ክመልሰሉ ኮሎና ንሪ ኣብዚ ኣብ ክንድቲ ግብሩ ዘሕፍሮ ከዓ ዘይድልዮ ነገር ብምዝራቡ ንርእሱ ክፈርዳ ኮሎ ንሪ ባዕልዩ ኣብ ልዕሊኡ ፍርዲ ተዛሪቡ ዝሰብ እዚ እንታይ ብለና ሓደ ኻል ድማ ጎይታይ ዘይንበርካዮ ተልዕል ዘይዘራእኻዮ እተዓጽድ ሓያል ሰቢኻሞ ፈሪሕካስ እዛ ኣብ ቁራጽ ዓለባ ቋጺረ ዘጽናሕኩ ምናኻ እነህልካ እናበለ መጸ ንሱ ድማ ኣታኣኩይ ባርያ ከምተ ኣፍካ ዝበሎ ፈርደካ ኣለኹ ኣነ ዘይንበርክዎ ዘልዕል ዘይዘራእኾ ዝዓጽድ ሓያል ሰብ ምዃነይ ፈሊጥካስ ከለኻ ስለምንታይ ዳ ነቲ ወርቀይ ኣብ ሸረፍቲ ዘይንበርካዮ ኣነ ምጽ ምስ ወለዱ ምስ ወሰድክዎ ነይረ በሉ ነቶም ኣብኡ ደው ዝበሉ ሰባት ከዓ እቲ ምና ግድፍዎ እሞ ነቲ 10 ምና ዘለዎ ሓብዎ በሎም
يبلنا إذا سبزي نعي كمز انتهي مثلا نمسيلكم حدا كابتم كنقسوه زي اللي زنبر سب كويني يسمعني من البات نتمنى كقبل كله أتي نقصنا هاي تقبل كمت يزبل حسابه نيروه خون خالي نتمنى موسادو يسوع كريستوس كن قويتاي أتي نتوم باروتو زت أبات أبزلو نجوس زين باروي كونن زحات الزلو دحر حق أم بيبنايا مالتي دحر نتقال تتنكي أنا أم بيبنايو أتي قويتا زوم باروت زي زين بارو دي زحات الزلو حدا زحابهم نجر نيري نسوتراي زي كونس بت زحابهم منا انتاي كغبرو خمزلوهم نغيروهم انكولاي يو خيدو صبو غيركم سمعون زينبرو كحاتهم زي زرعو دما كعصديلو ايكونن ننفسو كفم كصباصبهم اكيبو غويتان نفسو كفنا زحابنا نجر አሎ በትስቶ ሀበና ጊዜ ምጥቃምን ዘይ ምጥቃምን ናትና ጉዳይ ይኸውን ሁሉ ጊዜ ተዋሂቡናሎ እጁን ጎይታ እድልበናሎ በትስቶ ሀበና ጊዜን ሰዓትን ዝተዋሃበና ነገር ድማ ክንሰርሕ ናትና ጉዳይ ጎይታ ደደህሬና በትርሒዙ ግበር ከምዝ ግበር አይብለናኒ ዳሓር ግን ክጸባጸበናይ ከምዞም ነዚኦም ዝተጸባጸቦም ቶም ካልኦስ ገበርዎ ጸብጻብ ክቡ ሆለው እቱ እኩይ ግን ነቲ አሚኑ ምንኡ زحابو غويتا خصو خولو زيناتو كهبو خولو إنا نرئي زلنا تنقوس كأ كم تأفوخ فردو خولو نرئي مالتي اتوكوي باريا زين برو زلقل زي زرعو زعاتر حيال سب مخانون دحر فاليتو كاب تحتاتنت نمملات إلو كم توم كالوت بتي مناك نقر وي نتوم بتي مناك صرحو زخلو سبات كهبوم نيرو إذا سبقنا نتنقوس منم كي قبر بمصنحو تنقوس نتا زحابو كقدفون كفردون كولونري نسودو ما نزلو زبلو كوهابوي نتزيبو لغنا تازلاتو كقدفوهم ابلكم الله إلو نتزنبورو نتستوهابو نجر كابو وسيدو نتي بزح زلو كبو كولونري أبقدر إسران شوعاتن زريئنا انتا اندحر إلنا اتهم كنقصهم زي داليو تسألعتو كفردو كولوينا نري أبقدر إسران شوعاتن تنقوس كسع نقصنو تقبلو زملس نتوم ددحريو كاي نقصو ميلو ملأت السددو منم ايبلن لك سلطان تقبلو مسمت اغنا خفردوم كولو نري نزو مانك نقصوم زي دليو صلات اغنا نابزي امصيخوم تاغبرو يلوم ابقد ما يحردوم يلو ابز خفلي اتهم امونات شمت قبلو خلو كلتا جوجلتات كأ كفردو خلوينا نري اتهم فقاد تنغوز زغبرو امونات باروت بتنغوز كنا عادون شومت كقبلون خلو اتهم زي امونات تنغوز نغوسهم كيكاون زدليو كلاتهم كأ فرد قبلو خلوينا ابز نري زلنا ጎይታ ነፍሶ ከፍና ከምቶም امونات በትስተዋበና ነገራት امونات ኮይና ክንርከብ ሰባት ይግበረና አሜን አሜን ቅዱሳን ክብርን ጎይታ ይሁን ጎይታ ኢየሱስ በነገር ሁሉ ይባርኩም ናይሎሚ ባይብል ስታዲና አብዚአ ወዲና ለና ዳውናሞ ነልዕል ጸሊና ክንውዲና ኢየሱስ ክርስቶስ ጎይታ
يلا زمسل آخر يلا زمسل